تیٹیکیاں نہ لوٹ کلوہے ترابدے تیٹیکیاں نہ لوٹ کلوہے ترابدے ہمیشے مرید ستکگیں اقسا منابدے منی دوریا مجیڑ گوں ارساں برے برے منی دوریا مجیڑ گوں ارساں برے برے وتی مہ پرانی محل بنگواتے تہابدے تیٹیکیاں نہ لوٹ کلوہے ترابدے ہمیشے مرید ستکگیں اقسا منابدے من ہنچ چیزی گون کے دو دل ہوار بیت من ہنچ چیزی گون کے دو دل ہوار بھی تی چارگا من کایا منا تو رضا بدے تی ٹیکیاں نہ لوٹ کلوئے تراب دے ہمیشے مرید ستکگیں اقسا منا بدے مرچیتی بی وفائی قصہ دلا نہ روت مرچیتی بی وفائی قصہ دلا نہ روت باندھا وتی نشانی مارا پدا بدے تی ٹیکیاں نہ لوٹ کلوہے تراب دے ہمیشے مرید ستکگیں اقسا منا بدے قسمت پدا تو بیائے میں سنگانی چارگا قسمت پدا تو بیائے میں سنگانی چارگا ترا من دلا دیان منا تو دلا بدے تی ٹیکیاں نہ لوٹ کلوہے تراب دے ہمیشے مرید ستکگیں اقسا منا بدے امروز جنگلا من دلی کل کتک ظہور امروز جنگلا من دلی کل کتک ظہور اللہ نام بیامنا ہارے گراب دے تی ٹیکیاں نہ لوٹ کلوہے تراب دے ہمیشے مرید ستکگیں اقسا منا بدے